بلوچستان ءَ استی ہور ءُ ہارانی سبب ءَ کساس 890 ارب کلدار ءِ تاوان بوتگ۔ صوبہ ءِ اثرمندیں دمگانی بحالی ءِ واستہ کساس 491 ارب کلدار درکار اِنت۔ بلوچستان ءِ ہار ءِ آماچیں دمگاں مہلوک ءِ مزنیں کساسے انگت ءَ بدحالی ءِ آماچ۔ بلوچستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں 10 لکھ ءَ گیش مردمانی نیزگار بوگ ءِ گمان اِنت۔ بلوچستان ملک ءِ پدمنتگیں صوبہ اِنت ءُ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ استی ہار ءَ بلوچستان گیش پدمنتگ کتگ۔ نصیر آباد ءِ ہار ءَ اثرمندیں دمگاں تمبواں جاہمنند چہ چک، زالبول ءُ کماش جتائیں نادراہی ءِ آماچ اَنت۔ سارتی ءِ بندات بوگ ءَ گوں اثرمندیں دمگاں جتائیں نادراہی شنگ اِنت۔ اثرمندیں دمگاں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمندانی جنجال گیش بوان اِنت۔ 15می میان استمانی اردو کانفرنس سیمی روچ ءَ برجاہ۔ اے درگت ءَ جتائیں بنگپانی سر ءَ مراگش برجم دارگ بوتگ ءُ ملک ءَ ہوار دنیا ءِ نامداریں احوالکار، لبزانت، شاعر ءُ سیاستدان اے کانفرنس ءَ ہوار اَنت۔ شہداد کوٹ ءِ ہار ءِ آماچیں دمگاں مہلوک ءِ جنجال کم نہ بوتگ اَنت۔ شہداد کوٹ ءِ دمگ اوتو ڈیرو، سجاول جونیجو، بختیار بروہی ءُ ایدگہ دمگاں بازیں کہول ءَ ترندیں سارتی شپ ءَ ڈن ءَ کپتگ اَنت ءُ جتائیں نادراہی ءِ آماچ اَنت۔ تیوگیں دنیا ءَ 3 دسمبر ءَ معذورانی میان استمانی روچ ءِ درگت ءَ دارگ بیت۔ معذورانی میان استمانی روچ ءِ درگت ءَ خضدار آل پارٹیز ءِ نیمگ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ معذوراں درپیش چیلنجانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ سبی ءَ استیں طوفانی ہور ءُ ہار ءَ پد 3 ماہ گوستگ، بلے گران نیادی انگت ءَ ہما جاہ ءَ اِنت۔ دکانداراں وتی دل ءِ تب ءَ چیزانی نہاد بندگ ءُ بہا کنگ ءَ اَنت۔ سرکار ءُ ضلع انتظامیہ گران نیادی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ بازیں درملکی درمان جوڑ کنوکیں کمپنیاں پاکستان ءَ وتی آپریشن بند کتگ۔ درملکی کمپنیانی آپریشن ءِ بندش ءِ سبب ءَ ملک ءَ درمانانی تنگی ءِ گمان اِنت۔ اے وہد ءَ ملک ءِ بازیں درمان ءُ گولی نہادی بیگواہ اَنت۔ سیون شریف ءَ سندھی دود ءُ ربیدگ ءِ درگت ءَ سیون پریس کلب ءُ سیون سوشل فورم ءِ نیمگ ءَ سندھی دود ءُ ربیدگ ءِ روچ دارگ بوتگ۔ مراگش ءَ مہلوک ءِ مزنیں کساسے ہوار بوتگ۔ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ بیہار ءُ مذاکرات یکجاہ بوت نہ کناں، مذاکرات عمران خان ءِ ضرورت اِنت، مئے نہ اِنت۔ اسمبلی ءِ پروشگ ءِ بہر جوڑ نہ بئیں۔ عمران خان ءَ بیہار ءِ مذاکرات پیشکش کتگ، اسمبلی ءِ پروشگ جوانیں عملے نہ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ سرکار ءَ گوں گپ ءُ تران بوت نہ کنت، مئے ہمے ماہ ءَ اسمبلی ءَ تحلیل کنیں ءُ پرویز الہی ءَ اسمبلی پروشگ ءِ واک ءُ اختیار من ءَ داتگ اَنت۔ اسمبلی تحلیل باں گڑا 66 درسد آبادی ءِ سیٹ ہالیگ باں۔ کوئٹہ ءِ ناشرکاری ہترہ ءِ پیش نظر سیالداریں ادارہاں الرٹ بوگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ سینٹرل پولیس کارگس کوئٹہ ءَ تھریٹ الرٹ شنگ کنگ بوتگ۔ تھریٹ الرٹ ءِ ردا بندش جتگیں گل کوئٹہ شہر ءَ ناشرکاری منصوبہ بندی کنگ ءَ اَنت۔ سندھ ءُ بلوچستان ءِ ہار ءَ اثرمندیں مردمانی جنجال سارتی ءِ سبب ءَ گیش بوان اَنت۔ ڈیرہ مراد جمالی ءِ اثرمندانی تمبواں چک، زالبول ءُ کماش نادراہی ءِ آماچ اَنت۔ سندھ ءِ دمگ شہداد کوٹ ءِ بازیں دمگ ءَ آپ انگت ءَ اوشتاتگ۔ ہار ءِ آماچ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان وتی کتگیں کارانی سبب ءَ جیل ءَ رو، راج فوج سروکانی بیسہ اِنت، اگاں گچین کاری دسمبر ءَ باں گڑا نواز شریف دسمبر ءَ ملک ءَ واتر کئیت۔ اگاں پنجاب ءُ کے پی کے اسمبلی پروشگ باں گڑا اے دگہ اسمبلی وتی جاہ ءَ برجاہ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین رضا ربانی ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ جاور گیش نگیگ اَنت۔ ٹی ٹی پی ءِ جنگ بندی ہلاس کنگ ءِ بیان پارلیمنٹ ءِ ہواریں دیوان یا قومی اسمبلی ءَ باید اِنت دیم ءَ آرگ بہ بیت۔ اجتماعی طور ءَ دیم ءَ روگ ءِ واستہ پارلیمنٹ ءِ ہواریں دیوان لوٹائینگ بہ بیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ہما صوبہانی اسمبلی پروشگ باں، اودا گچینکاری کنائینگ بیت۔ دست ءُ گورجیگ بوگ سیاست نہ اِنت، نندگ ءُ گپ ءُ تران کنگ ءِ نام سیاست اِنت۔ عمران خان ءَ 3.5 سال ءَ گوں اپوزیشن لیڈر شور ءُ صلاح نہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ غیر مشروط مذاکرات ءِ پیشکش نہ کتگ۔ عمران خان چہ اولی روچ ءَ لوٹ کنگ ءَ اِنت کہ گچینکاریاں جار جنگ بہ بیت، گڑا ما گپ ءُ تران ءَ تیار آں۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما انچیں گچینکاری کنائینگ لوٹیں کہ کس ایراد مہ بیت۔ عمران خان گوشی کہ گچینکاری کنائینگ بہ بیت، ہر چیز تچک ءُ راست اِنت، بلے چوش نہ اِنت۔ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ ملک ءِ تباہی ءِ نیمگ ءَ برتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ ما چوشیں بیان دئیگ نہ لوٹاں، بلے ملک ڈیفالٹ ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ معاشی جاورانی سبب ءَ مہلوک مشکل ءُ جنجالانی آماچ اِنت۔ پٹرول ءِ نیاد کم نہ کنگ ءُ مہلوک ءَ ارباں کلدار ءِ تاوان دئیگ بوتگ۔ ما لوٹیں مہلوک ءَ ریلیف بہ دئینت۔